Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah ala ni'matillah. Sahabat muslim yang dimuliakan Allah Subhanahu wa taala, alhamdulillah kita bisa berjumpa kembali pada channel ini. Pada kesempatan kali ini, mari luangkan waktu kita sejenak untuk mendengarkan bacaan lantunan ayat suci Al-Qur'an yang sangat merdu serta menenangkan hati yang insyaallah akan dibacakan oleh guru kita. Semoga sahabat semua yang menyimak bacaan ayat suci Al-Qur'an ini mendapatkan keberkahan Allah Subhanahu wa taala. Selamat mendengarkan. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مذبذبين بين ذلك مذبذبين بين ذلك مذبذبين بين ذلك لا بسم الله الرحمن الرحيم. الله نور السماوات والأرض
مثل نوره كمشكاة مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم في بيوت أذن الله في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه
رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله والله يرزق من يشاء بغير حساب والذين كفروا أعمالهم كسراب بقيعة يحسبه الظمآن ماء حتى إذا جاءه لم يجده شيئا ووجد الله عنده فوفاه حسابه
والله سريع الحساب والله سريع الحساب أو كظلمات في بحر لجي يغشاه موج من فوقه ظلمات بعضها فوق بعض ألم تر أن الله يسبح له من في السماوات والأرض والطير كل قد علم صلاته وتسبيحه ألم ولله ملك السماوات والأرض وإلى الله المصير
سحابا ثم يؤلف بينه ثم يجعله ركاما فترى الودق يخرج من خلاله Masya Allah, itulah tadi bacaan ayat suci Al-Quran yang sangat merdu serta menenangkan hati yang sudah disampaikan oleh guru kita. Sahabat muslim yang dimuliakan Allah Subhanahu wa taala, jangan beranjak dulu karena bacaan ayat suci Al-Quran beliau belum selesai. Selamat mendengarkan. وينزل من السماء من جبال فيها من برد فتصيب به من يشاء ويصرف عن من يشاء يكاد سنا برقه يذهب بالأبصار صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إذ قالت
ولما وضعتها قالت رب إني وضعتها فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة
إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر قال كذلك الله يفعل ما يشاء قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس ثلاثة أيام إلا رمزا قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس ثلاثة أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار
يا مريم اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين. ذلك من أنباء الغيب نوحي إليك. وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفر مريم. وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفر مريم. وما كنت لديهم إذ إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح ابن مريم. يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى
ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل صدق الله العظيم. Alhamdulillah, demikianlah bacaan lantunan ayat suci Al-Quran yang sangat merdu serta menenangkan hati yang sudah dibacakan oleh guru kita, sahabat beriman yang dimuliakan Allah Subhanahu wa taala. Mari kita doakan beliau mudah-mudahan diberikan kesehatan dan selalu dalam lindungan Allah Subhanahu wa taala. Dan pada para sahabat yang sudah menyimak bacaan ayat suci Al-Quran ini, saya ucapkan terima kasih banyak. Doa untuk sahabat semuanya, semoga diberikan kesehatan, keafiatan dan selalu dalam lindungan Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin. Sampai bertemu lagi di bacaan lantunan ayat suci Al-Quran selanjutnya. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Setelah kita mendengarkan lantunan bacaan ayat suci Al-Quran yang sangat merdu serta menenangkan hati yang sudah dibacakan oleh guru kita, mari kita lanjutkan aktivitas kita masing-masing. Mudah-mudahan dengan kita mendengarkan bacaan ayat suci Al-Quran ini mendapatkan keberkahan dari Allah Subhanahu wa taala. Doa dan harapan saya pada para sahabat semua, semoga kita selalu dalam lindungan Allah Subhanahu wa taala, diberikan kesehatan, keafiatan, dimudahkan segala urusan dan dilancarkan rezeki kita. Amin ya rabbal alamin. Sampai bertemu lagi di bacaan lantunan ayat suci Al-Quran selanjutnya. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.